ساکوں سݨو سہی۔ حیاتی ہووی، حیاتی ہووی۔ ہݨ ݙوہڑے دا پتہ ہے تاں کیڑھا ݙوہڑا، کہیں کوں پتہ کائنی۔ حیاتی ہووی۔ کہیں کوں پتہ کائنی جو ݙوہڑا کیڑھا، تے فائدہ ساݙا کیا؟ حیاتی ہووی۔ نہ، نہ، سب کوں یاد ہے جو کیڑھا ݙوہڑا۔ کھنڈ۔ سب کوں یاد ہے۔ انہاں دی فرمائش ݙوہڑے دی، توجہ کریسو۔ جݙاں ݙکھ ݙکھیاں کوں مہر ونڄے، رخ بدل ویندئی سڄݨاں دا۔ جݙاں بخت حیا ہر سڄݨ دا، نہ تھپدا ٹکڑا ساݙا۔ قربان ونڄاں اڄ لاش تیݙی تے پیا مینہ پتھراں دا۔ مولا میکوں عزت اس دی کرو جیڑھا عزت دے لائق ہووے۔ توجہ سہی۔ اݙ باز ڳیوسے، ہو نہ ملوسے، ملوسے۔ اݙ باز ڳیوسے، نہ ملوسے، نہ ملوسے۔ بٹول رلیوسے، نہ ملوسے، نہ ملوسے۔ والا صاحب، قلندر سئیں، بس کروں پروگرام۔ نہ، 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 کیوں؟ او بنچا کوئی کھلا کرو اوئے۔ اوئے، اوئے نکے۔ اوئے اکرم ظاہر کائنی۔ بہت بہت بہت۔ بھائی صاحب، اکرم بھی ٹھیک نہیں پا۔ ملک پنل کھنڈ اور ملک فرید کھنڈ، انہاں دی ݙوہڑے دی فرمائش، ذرا توجہ۔ ہاں سئیں، استاد جی۔ دماغ چٹ ڳئے خدا دی۔ واہ، کیا ہے وے، وے؟ Hello, hello. Hello, بھائی جان۔ پیر سئیں، توجہ۔ ملک کنڈل صاحب دی فرمائش، دوبارہ ݙوہڑا۔ توجہ۔ سئیں دے در دے اتے شہر اصغر طواف کریندا ودے تے ݙیہدا ودے بھئی کون کون، کیڑھے کیڑھے لوگ سئیں دی زیارت تے آئے ودے۔ جیڑھے جیڑھے لوگ طواف کریندے ویندن تے اشتر ݙوہڑا لکھے، توجہ کریسو ویر سئیں۔ ہک ٻالا پپو اے۔ سب وڳڑیا ہن لڄپال دا در ودے پندے ہن۔ کوئی ݙسکیاں بھر